تعليم جي لحاظ کان اسان ترقيء ڪرڻ بدران پوئتي وڃي رهيا آهيون ۽ اها اسان جي وڏي ۾ وڏي تباهي آهي. ادا ترقيء جو بنياد پرائمري تعليم تي آهي. اوهان ڳوٺن ۾ وڃي ڏسو ته پرائمري تعليم جي ڇا حالت آهي. نه ماستر پڙهائين ٿا ۽ نه ٻار پڙهن ٿا. ادا ڏس، ماستري اهي ٿا ڪن جن کي ٻي ڪا نوڪري نٿي ملي ۽ جيڪي ڀلا مجبوريء وچان ماستر ٿيندا تن کي پڙهائڻ سان ڪهڙي دلچسپي هوندي. ادا ڏس ڏس منهنجي ڳالهه ٻڌ، سڀ ته اهڙا ڪونه هوندا نه. ادا سڀ ته کڻي نه هوندا پر اڪثريت اهڙن ماڻهن جي آهي. ادا ائين نه هجي ته پوء ڳوٺن ۾ پرائمري تعليم تباهيء جي حالت ۾ نه هجي ها. وري به ان مسئلي جو ڪو نه ڪو حل ته هوندو، ڪو نه ڪو علاج ته هوندو. علاج آهي. اهو اهو آهي ادا ته جيڪي نوجوان ماستر ٿين ٿا، پهريائين انهن ۾ اها سجاڳي آڻڻي پوندي ته بابا هن قوم جي قسمت اوهان جي هٿن ۾ آهي، پوء اها اوهان جي مرضي آهي ته ان کي ماريو يا جياريو. جي واپس هليو ويس ته اهي ئي سڳا دوست مون تي کلون ڪندا. پٽ، تنهنجو نالو ڇا آهي بابا؟ شفن. شفن، اهو ته اڌ نالو ٿيو پٽ، تنهنجو پورو نالو ڇا آهي؟ شفن يا شفيق؟ الائجي. ڀلا ٻڌ، هي ٻڪريون چارڻ ۾ توکي مزو ٿو اچي پٽ؟ الائجي. الائجي کان سواء توکي ٻيو ڪجهه به چوڻ اچي ٿو؟ ڀلا هڪڙي ڳالهه ٻڌاء، توکي ڪتاب وڻندا آهن؟ ها، فوٽن وارا ڪتاب. ته پٽ پوء تون پڙهه نه، توکي الاهي سارا ڪتاب ملندا. بابو ٿو چئي، بابو ماريندو. ڀلي ڪري آيان، ڀلي ڪري آيان. آئين نه مان گهر ۾. ابا، مان آيس تو ڏي. ابا، ملو، خير ته آهي، ٻاهر به رڙيون پيو ڪرين. ابا، ابا. چاچا ڀلي ڪري. وي، وي. ابا، خوش آ نه مان، نئون مهيني. وي، ملو، وي. هائو، هائو، ويهون ٿا ابا، هائو. ها، ڪر خبر، خير ته آهي. ادا پٽل، ٻيو مڙئي سڀ خير. ابا، اهو پاڻ واري ماستر کي سمجهاء ابا. ڇو، ڇا ٿيو؟ اهو ته ڳوٺ ۾ هڪ ڌاريو ماڻهو آهي، ٻيو بابا اهو جيڪو. ابا، ماستر مزمان ماڻهو آهي، مزمان ڪٿي ٻاهر ڪونه هوندو آهي، ها. اسين به مزمان سمجهي ماٺ ڪيون ويٺا آهيون پٽيل، هن جو ته من هيڪارو وڌي ويو آهي ابا. اڙي پر ڇا ٿيو، ماستر ڪهڙو ڏوهه ڪيو آهي؟ ڪهڙو ڏوهه ڪيو اٿس، ڪهڙو ڏوهه ڪيو اٿس، هو منهنجي ڇوڪرن کي چوري پيو. تنهنجي ڇوڪرن کي چوري پيو؟ اي پر ماستر تنهنجي ڇوڪرن کي ڇو چوريندو؟ اهو چوري شهر تي وٺي ويو ڇا؟ اي الله! هي ماستر ته ڪو ٻارن جو چور آهي. بابا اهڙي ماڻهو کي ته اڄ ئي ڳوٺ مان ڪڍ. امان مون کي ڪهڙي خبر ته ڪو ماستر اهڙو ماڻهو هوندو. ڏسڻ ۾ ته ماما شراف آهي. اي پٽيل ڀايان پيو ته ڪو تون صفا اصلي پوڙهو ٿي ويو آهين. ابا هاڻي تنهنجو مغز جاء ڪونهي آئو. اي منهنجي مغز کي ڇا ٿيو آهي؟ اي پٽيل منهنجي ڳالهه تون سمجهين ڇو نٿو ڀاء؟ اڙي تون وري ڪهڙي انگريزي پيو ڳالهائين جو آئون تنهنجي ڳالهه نٿو سمجهان. سمجهاء ڀلا. ها ته پوء ٻڌ. او مارو ڇورو 56 ٻڪريون پيو چاري جهنگ ۾، اتي ماستر پهتو، ڇوري کي پيو چوري ته تون پڙهه ڇو ادا؟ ها؟ ها؟ اي بي سنڀريس وڃي ٿو ماستر کي ٽپڙ ڪرايان. ادا تون ته ادا پٽيل توکي اچي مشڪري سجهي آ. او ماستر منهنجي ٻارن کي پيو چوري کاري پيو ڪم کان، توکي اها ڳالهه چڱي پئي لڳي ها؟ ڀلا هڪڙي ڳالهه ٻڌاء، جيڪڏهن ماستر تنهنجي ڇوڪري کي پڙهڻ لاء چيو ته ڪو ڏوهه ته ڪونه ڪيو نه؟ اوهان اوهان ٻڌ پٽيل چوانء سچ بابا ته توکي به ماستر الائي ڪهڙيون پٽيون پڙهائي ڇڏيون با. اڙي مون کي ڇو پٽيون پڙهائيندو آئون ڪو ٻار آهيان ڇا؟ ها ته پوء منهنجي ڳالهه به ٻڌ پٽيل ماستر کي سمجهائي ڇڏ ته جيڪڏهن منهنجي ٻارن کي کاريندو ها ته پوء مون کي ميار نه ڏجين ها ٻڌائي ٿو ڇڏيان هلان ٿو مان اتان کي کاري ٿو اسان جي ٻارن کي ايندو اتان ڪٿي مان چڱي طرح ڏسندومانس ها. بابا چاچا اڄ ڏاڍي ڪاوڙ ۾ آهي. امان صفا اڌ مغزي آهي. زال کي ۽ ٻارن کي به تپايو ويٺو آهي. پر چاچي ساري پڄڻ جهڙي آهي. امان سچ ٿي چئين. ڳوٺ ۾ اهو ڳالهيون پيو ٻڌندو آهيان. لونگ، هينئر تنهنجي تر جا ماڻهو ڏاڍا ڏکيا آهن. نه، ڏکيا ته ڪونه آهن، پر ويچارا سادا سودا ۽ مسڪين ماڻهو آهن. ها، پر هينئر مون سان الائي ڇو نٿا ٺاهن؟ ها، توکان مڙئي ڇرڪن ٿا. مون کان؟ ڇو؟ آئون ڪو خراب ماڻهو آهيان ڇا؟ خراب ماڻهو ته ڪونه آهين، پر همراهه سمجهن ٿا ته تو مان چڱائي ڪانه ٿيندي. ميان، هي دنيا ترقي ڪري الائي ڪٿي وڃي پهتي آهي ۽ صدين سالن کان وٺي رڍون ۽ ٻڪريون چاريندا اچن. ميان، گهٽ ۾ گهٽ من سندن ٻار سڌري پون. ماستر، تون جنهن کي سڌرڻ ٿو چئين، سو هنن لاء نقصان واري ڳالهه آهي.